أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل والوصل. بۇ پەسىل ۋە ۋەسىلنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. پەسىل، ئايرىش، ۋەسىل دېگەن نېمە؟ ئۇلاش. يەنى بۇ ئايرىپ كەلتۈرۈشنىڭكى ۋە ئۇلاپ كەلتۈرۈشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئىلىم مائانىنى ئوقۇغانتۇق، يەنى ئوقۇۋاتىدۇق. ئىلىم مائانىنىڭكى ئۆزى سەككىز باب دېگەنتى. بىز ئالدىدا بۇ ئالتە بابنى نېمە قىلدۇق؟ ئۇنى تۈگەتتۇق. ئالتە بابنى تۈگىتىپ، ھازىر سەككىزىنچى نېمە؟ يەتتىنچى بابقىچۇ كەلدۇق. يەتتىنچى بابنى كەلدۇق. ئەمدى شۇ بىرىنچى تارتىپ ئالتىنچى بولغۇچىلىق ئارىلىقنىڭ ئۆزىدە بىر كالامنىڭكى ئىچىدىكى مانا ئۇنىڭكى مۇسنەد، مۇسنەد ئىلەي، نىسبەت، مۇتەئەللىقاتىل فېئىل، قەسىر دېگەنلىدەك، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۈستىدە نېمە قىلدۇق؟ ئۇ يەردە توختالدۇق. ياكى ئۇ كالامنىڭكى ئۆزى ئىنشامۇ ياكى خەبەرمۇ دېگەنلىدەك، مۇشۇنىڭ ئۈستىدە بىر كالامنىڭ ئىچىدىكى، جۈملىنىڭكى ئىچىدىكى نەرسىنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ يۇقىرىقى دەرسنىڭ ئۆزىدە بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. مەسىلەن، باشتا دېدۇق، كالامنىڭ ئۆزى يا خەبەر بولىدۇ، ئىنشا بولىدۇ دېدۇق. ئۇنىڭدىن كېيىن خەبەرنىڭكى گېپىنى قىلىپ، ئاندىن كېيىن خەبەر مۇسنەد ئىلەي، مۇسنەد، ئىسناد. ئۇنىڭدىن كېيىن ئەھۋال مۇتەئەللىقات خەبەر. يەنى پېئىلغا مۇتەئەللىق بولغان مەپئۇل ياكى زەرپ ياكى تەميىز دېگەنلىدەك بۇنىڭ كېيىن ئۈستىدە توختىلىمىز دېدۇق. ئۇنىڭدىن كېيىن نېمە ئۇ؟ قەسىر دېگەن بىر نەرسە دېدۇق. يەنى قەسىر. ئۇنىڭدىن كېيىنچۇ بۇ ئىنشانىڭ ئۈستىدە توختالدۇق. بۇ ئىنشانىڭ ئۆزى بىر كالامنىڭ ئىچىدە بولىدىغان نەرسە. ئۇنداق بىر كالامنىڭ ئۈستىدە توختالدۇق. بۇ ئۇ يەردىچۇ نېمە قىلدى؟ تۈگىدى. ھازىر ئەمدى بىر جۈملىنىڭ گېپى، بىر جۈملىنىڭ ئىچىدىكى گەپ ئاشۇنىڭ ئۈچۈن نېمە قىلدى؟ ھازىر ئالتە قىسىم بۇ يەردە بۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ تۈگىدى. ھازىر ئەمدى بىر جۈملە بىلەن يەنە بىر جۈملىنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت. بۇنىڭغا كەلدۇق. ئەسلىدە بىر جۈملە بولغاندىن كېيىن، يەنى بىر كالام بولغاندىن كېيىن، ئۇ كالام بىلەن ئۇ جۈملىنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭكى ئۆزىگە ئۆزىنىڭكى مەقسىتىنى بىلدۈرىدۇ، بۇ جۈملە بولىدۇ. بۇ تۈگىدى. ئەمما بۇ گەپ قىلغان ۋاقتىدا بىر جۈملە بىلەن بىر ئادەم ئۆزىنىڭ مەقسەت مۇرادىنى ئۇقتۇرۇپ بولالمايدۇ. ئۇقتۇرۇپ بولالمىغاندىن كېيىن بۇنىڭغا قانداقكى كالامنىڭ ئۆزى مانا ئەڭ ئاز ئىككى كەلىمە، كەلىمىنىڭكى ئۆزى بىر قانچە، ئەڭ ئاز ئۈچ ھەرپتىن تەركىب تاپقاندەك، مانا كەلىمە نېمىدىن تاپقىدۇ؟ ئۈچ ھەرپتىن. ئەرەب تىلىنىڭكى نېمىسى ئۈچ ھەرپ. ئۈچ ھەرپتىن ئاندىن كېيىن ۋۇجۇدقا كېلىدۇ ئەڭ ئاز. بۇنىڭ بىلەن بىر كالام ۋۇجۇدقا چىقىدۇ. كەلىمە. كەلىمىنىڭكى ئۆزى ئەڭ ئىككى ئاز نەرسە نېمە؟ ئىككى دانە كەلىمىدىن كالام ۋۇجۇدقا چىقىدۇ. كالام، يەنى جۈملە ۋۇجۇدقا چىقىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىر بۇنىڭكى ئۈستىدە مۇشتاق بولىدۇ. ئەمما بۇ بىر كالام بىلەن بىر ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭ مەقسىتىنى ئۇقتۇرۇپ بولالمايدۇ. ئۇقتۇرماي بىر قانچە كالامچۇ دېيىش كېرەك. بىر قانچە جۈملە دېيىش كېرەك. ئۇنداق بولغاندا بىر جۈملە، يەنە بىر جۈملە، يەنە بىر جۈملە، يەنە بىر كالامنىڭ ئوتتۇرىسىدىكى ئالاقىنى قانداق بىلىمىز؟ دېمەك، مانا ئەل ۋەسل ۋە پەسىلدىن ئىبارەت بولغان بۇ پەننىڭكى ئۆزى، بۇ قىسىمنىڭ ئۆزى ئىلىم مائانىدا ئاجايىپ چوڭ بىر ئورنى بار. شۇڭا بەزى ئۆلىمالار ئەل پەسل ۋە ۋەسلنىڭ ئۆزى ئىلىم مائانىنىڭ ئۆزى دەيدۇ. چۈنكى بۇنى بىلگەن ئادەمنىڭ ئۆزى، چۈنكى نېمە قانداق دېگەن گەپ؟ پەسل ۋەسلنى بىلگەن ئادەمنىڭ ئۆزى ئىلىم مائانىنى رەسمىي بىلگەن بولىدۇ دەيدۇ. شۇڭا بەزى ئالىملار ئىلىم مائانى دېمەك، ئەل پەسل ۋە ۋەسل دېمەك. ئىلىم پەسل ۋە ۋەسلنى ئۇقۇپ بولغان ئادەمنىڭ ئۆزى ئىلىم مائانىنى بىلىدۇ دېگەن گەپ. نېمىشقا؟ ئىككى جۈملىنىڭكى ئوتتۇرىسىدىكى نەرسە بىلىشنى بىلگەندىن كېيىن، يەنى ئىككى جۈملە بىلدى دېگەن گەپ، يا جۈملە بىلىپ بولدى دېگەن گەپ بولىدۇ. جۈملە بىلىپ بولدى دېگەن گەپ، كەلىمىنى بىلدى دېگەن گەپ، كەلىمىنى بىلدى دېگەن گەپ، ھەر ئۈچ ھەرپتىن ئانى تەركىب تاپقان ھەممىنى شۇ بىلىپ بولدى دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىردىن كېيىن ئىككىنىڭ ئوتتۇرىغا كەلگەندىن كېيىن، يەنى دېمەك، ھەممە نەرسە بىلىپ بولدى. يەنى ئىلىم مائانى مۇشۇنىڭ ئىچىدە دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ئۇنىڭدا نېمە دېگەن گەپ ئەمدى؟ بىر كالامنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ھەممە نەرسە ئۇ يەردە ئالتە بابتا بۇ يەردە ئۇقۇپ بولغان بولساق، ھازىر ئەمدى بىر كالام بىلەن يەنە بىر كالامنى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ۋە كېلىش شەكلى قانداق؟ بەزى، يەنى ئۆزىدە بىر جۈملە، يەنە بىر جۈملە ئەتىپ، ھەرپ ئەتىپ بار. شۇڭا ئوقۇدۇققۇ 10 دانە ھەرپ ئەتىپ. مانا بۇ كېلىدۇ. يەنە بىر يەردىچۇ ھېچقانداق بىر نەرسە يوق. ئەمما بىرسى نېمە؟ ئايرىم-ئايرىم بىر كالام. ئايرىم-ئايرىم نېمە؟ ئۇ بىر جۈملە. نېمە ئۈچۈن ئۇنداق كېلىدۇ؟ نېمە ئۈچۈن ئا يەردە ئانداق كېلىدۇ؟ دېگەنلىكچۇ بولغان بولىدۇ، يەنى ۋەسىل پەسىل دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ۋەسىل پەسىلچۇ مۇشۇنىڭچۇ نېمە ئىبارەت؟ يەنى ۋەسىل دېگەن، ئۇلاش دېگەن بىر جۈملىنى يەنە بىر جۈملىگە ئۇلاش. بۇ يەردە بىر جۈملە، ئىككى جۈملە ئەمەس. يەنى بىر جۈملىنىڭ بىر قانچە جۈملە ئەتىپ قىلىپ ئۇنىڭدا مۇشۇنداق ئەكىۋېتىش. ئۇلاش. يەنى بىر جۈملىنى يەنە بىر جايغا ئۇلاپ، ما نەرسە، ما نەرسە ئۇلىدۇق دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ چۈنكى مانا بىلەن مانىڭ ئوتتۇرىسىدا ئالاقە بار دېگەن گەپ. چېتىلىدۇ، شۇڭا ئۇلايمىز دېگەن گەپ بولىدۇ. بىكارلا ئاپىرىپ، ئىككىسى بىر ئالاقە بولغان نەرسە ئاپىرىپ چاتىپ ئۇلىغىلى بولمايدۇ. يەنە بىرسى ئۇنى پەسىل قىلىپ كەلتۈرۈش. ئايرىپ كەلتۈرۈش. يەنى ئىككى كالام، ئىككى جۈملە بىر يەرگە كېلىدۇ، ئەمما بىر يەر، مانا چاتمايمىز. ئۇ ئايرىم ئۆزى بىر مەزمۇننى ئۇقتۇرىدۇ، ما نېمە قىلىدۇ؟ ئۆز ئايرىم، ئۆزى مۇستەقىل بىر گەپنى ئۇقتۇرىدۇ. بۇنى ھېچقانداق ئەتىپچۇ يوق. بۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ بىز مۇشۇنىڭ ئۈستىگە توختىلىمىز دەيدۇ ئەمدى. دېسە دەيدۇ بۇ ئادەم، ۋەسىل دېگەن. بۇلغار ئۆلىمالىرىمىزنىڭ ئىستىلاھىدىكى ۋەسىل دېگەن، مانا بەزى جۈملىنىڭكى ئۆزىنى ئەتىپ قىلىشتۇر بەزى جۈملىگە. بۇ نېمە دەيمىز بۇنى؟ ۋەسىل دەيمىز. شۇ قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللادا ۋە ئۇنىڭدىن باشقا ئەرەب ئەدەبىياتى ۋە شېئىرلەردە ئاشۇنداق بەزى جۈملە بەزى جۈملىگە ئەتىپنىڭ نېمىسى بار؟ ئەتىپنىڭ ھەرپى قانچە دېدۇق؟ 10. مانا مۇشۇنى كەلتۈرۈش ئارقىلىق ئاشۇنداق كەلتۈرگەن بىر ئىش بار. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ۋەسىل بولغان بولىدۇ. پەسىلچۇ؟ پەسىل شۇ ۋەسىلنى تەرك ئېتىش. ئۇ چاغدا ھەرپ ئەتىپنى كەلتۈرمەيلا، ئايرىم ئۇنىڭ ئارىلىقىدا يا بىر يەردە ھەرپ ئەتىپچۇ يوق. ئۇ جۈملىنىڭ بېشىدا ياكى نېمە قىلغان. مانا مۇشۇنداق كەلتۈرۈش ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ پەسىل دەيمىز. سىز بۇنى نېمە قىلىڭ، بۇنى ئالدى بىلەن بۇنى ئۇقۇۋېلىڭ دەيدۇ. خوش، ئۇنداق بولغاندىكىن، قاچانكى بىر جۈملە يەنە بىر جۈملىدىن كېيىن كېلىپ قالسا، پەسىل، ۋەسىل دېگەن گەپ ئىككى جۈملىنىڭ ئوتتۇرىسىدا گەپ قىلىمىز، ئەڭ ئاز. ئەمدى بىر جۈملە يەنە بىر جۈملىدىن كېيىن كېلىپ قالسا، بىز قاراپ باقىمىز. ئەگەر ئەۋۋەلقى جۈملە، ئەۋۋەلقى جۈملە دەيمىز. بىرىنچى ۋە ئىككىنچى بولغاندىن كېيىن، بىر جۈملە يەنە بىر جۈملىدىن كېيىن كەلگەندىن كېيىن، ئەگەر ئەۋۋەلقى جۈملە يا شۇكى بولغاي، شۇ ئەۋۋەلقى جۈملىگە ئېرابتىن بىر ئورۇن بولغاي. يەنى ئەۋۋەلقى جۈملىدە كەلگەن ھېلىقى كالامنىڭ ئۆزى شۇ كەلگەن جۈملىنىڭكى ئىچىدە بىر مەھەللى ئېرابنىڭ ئورنى باركەن. نېمە؟ يا پائىلكەن، يا ھالكەن، يا مەپئۇللۇق ئورنىدا كېپتۇ. ئەمما ئۇ پېئىلنىڭ نېمىسى ئۆزگەرمەيدۇ جۈملە دېگەن. جۈملىنىڭ ئۆزى نېمە دەپ ئوقۇدۇق؟ نەھۋىدە جۈملە مەبنىي بولىدۇ. مەبنىي بولىدۇ دېگەن نېمە گەپ؟ ئۇنىڭ بېشىغا ھەر قانداق بىر ئامىل كەلسىمۇ ئۆزگەرمەيدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇ جۈملىنىڭ ئۆزى بىر ئېرابنىڭكى مەھەللى، يەنى بىر ئامىلنىڭكى مەمۇلى بولۇپ كەلگەن بولسا، ئۇ چاغدا بۇ جۈملە شۇ پېتىم تۇرىدۇ، ھېچقانداق ئۆزگەرمەيدۇ، مەبنىي. ئەمدى ئۇ يەردە دەيدۇ، ئىككى جۈملە كەلگەندىن كېيىن، ئىككى جۈملىنىڭكى شۇ بىرسىدە، بىرىنچى جۈملىدە كەلگەن ھېلىقى جۈملىنىڭ ئۆزى شۇ كەلگەن جۈملىنىڭ ئىچىدە بىر ئېرابنىڭ ئورنى باركەن. يا پەشلىك ئورۇن، يا خەبەرلىك ئورۇن، ياكى بولمايدۇ نېمە، نەسبلىك ئورۇندا بوپتۇ. يا نەسب بولغان بىر ئامىلنىڭكى ئورنى، بۇ شۇنىڭ مەمۇلى بوپتۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، ياكى ئۇنداقچۇ بولماپتۇ. ياكى نېمە بولماپتۇ؟ ئۇنداق بولماپتىكى، مانا ئۇ جۈملىنىڭكى ئىچىدە ئا كالامنىڭكى نېمىسى بولماپتۇ؟ ئېرابتىن بىر مەھەل بولۇپ، بىر ئامىلنىڭكى مەمۇلى بولماپتۇ. مەمۇلىچۇ بولماپتۇ. ئۇ مەمۇل دېگىلى بولمايدىكەن. بۇنى تونۇۋالدۇق، مانا شۇنى ئۇقۇۋېلىش كېرەك، جىڭ. ئەمدى ئىش مۇشتاق بولدى، ئىككى جۈملە كەلگەن ۋاقتىمىزدا. ئەۋۋەلقىسى بىنائەن. ئەۋۋەلقىسى نېمىتى؟ ئەۋۋەلقىسى، يەنى ئىككى جۈملە كىرىپ، شۇ بىرىنچى جۈملىنىڭ ئۆزىدە ئا ئېرابنىڭكى ئۆزىنىڭكى ئا بىرىنچى جۈملىدە ئورنى بار. نېمە بار ئۇنىڭدا؟ ئورنى بار. ئورنى بولۇپ، يا مەپئۇل، يا پائىل، ياكى مۇزاپۇن ئىلەيھ بولۇپ كېلىدۇ. ئەمما ئېراب چىقمايدۇ، مەبنىي بولغاندىكىن. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، ئەگەر مەقسەت قىلىنسا، ئىككىنچىسىنى ئورتاق قىلىشنى شۇ بىرىنچى جۈملىگە شۇ ئېرابنىڭكى ھۆكمىدە. ئاشۇ ئەۋۋەلقى جۈملىنىڭكى ئۆزىدىكى ھېلىقى جۈملىنىڭكى ئېرابىنىڭكى ھۆكمىدە لەپزى چىقمىغاندىكىن، ئاشۇنىڭدا ئىككىنچى جۈملە، بىرىنچى جۈملە ئېرابنىڭ ھۆكمىدە ئورتاق قىلىدىكەنمىز. ئامۇ پەش بولغان بولسا، بۇمۇ پەش بولىدۇ دەيدىكەنمىز. مەسىلەن، ئەتىپ قىلىنىدۇ، شۇ ئىككىنچى جۈملىنى شۇ ئەۋۋەلقى جۈملىگە ئەتىپ قىلىنىدۇ، مۇپرەت ئىسىمغا ئوخشاش. قانداقكىن؟ مۇپرەت ئىسىمنى ئاشتاق قىلىدۇق. مەسىلەن، نېمە دەپ؟ جائە زەيدۇن ۋە ئەمرۇن. كەلدى زەيد ۋە ئەمر دېگەن ۋاقتىمىزدا، جائە زەيدۇن ۋە ئەمرۇن دېگەندە، ۋە ئەمرۇن دېگەن زەيدۇنغا نېمە؟ ئەتىپى. بۇ نېمە؟ مۇپرەت. چۈنكى زەيدۇننىڭكى ئورنى نېمە؟ پائىل. جائەنىڭ نېمىسى بولدى؟ پائىل بولدى. ئۇنداق بولغاندىكىن، ۋە ئەمرۇننىڭ ئۆزى زەيدكە ئەتىپ قالغاندىكىن، بۇ نېمە بولدى؟ ئەنە پەش ئوقۇلدى. بۇنىڭكى ئورنى نېمە بولدى؟ زەيدكە ئەتىپ، ئەمرە ئەتىپ قالغاندىكىن، بۇنىڭ ئورنى بولدى، ئۇ پەش بولدى. مانا ئىككىنچى جۈملىنىڭ ئۆزى نېمە؟ مانا ئەۋۋەلكى جۈملىسى ئېرابتا مۇشۇنداق ئورتاقلىق بار دېسەك، شۇ ئىككىنچى جۈملىنىڭكى ئۆزىنىمۇ ئەۋۋەلقى جۈملىگە نېمە قىلىمىز؟ ئۇنى ئەتىپ قىلىمىز. ئەۋۋەلقى جۈملىنىڭكى ئېرابى، مانا ئورنى، مەھەللى قانداق بولغان بولسا، ئەتىپ قىلىپ قەلگەن، مەيلى ۋاۋ بىلەن يا پا بىلەن ياكى سۇمما بىلەن، شۇ ئىككىنچى جۈملىنىڭكى ئورنى شۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. بۇنى نېمە قىلدۇق؟ بۇنى شۇ بىلدۇق. ئەمدى شۇ مۇپرەتكە ئوخشاش ئىككىنچى جۈملە بىرىنچى جۈملە ئەتىپ قىلغان بوپتۇ. ئەتىپ قىلغان بولغاندىن كېيىن مۇتلەق شۇنداق قىلىمىزمۇ دېسە، ياق، ئۇنداق ئەمەس. ئۇنىڭ شەرتى بار. قاۋۇ. شۇ ئىككىنچى جۈملە بىرىنچى جۈملىگە ئەتىپ قىلىشنىڭكى شەرتى، مەقبۇل بولۇشنىڭكى شەرتى نېمە بىلەندۇر؟ ۋاۋ بىلەندۇر. مەن، يا، ئەن يەكۇنە خەبىرى ئىكەن. شۇ بىرىنچى جۈملىنى ئىككىنچى جۈملىگە ئەتىپ قىلىشنىڭكى مەقبۇل بولۇشنىڭكى شەرتى ۋاۋ بىلەن ۋە ۋاۋنىڭ ئوخشىشى بىلەن. ئەتىپنى نېمە بىلەن قىلىمىز؟ مەن نەھۋىدە ئوقۇغاندا 10 دانە ھەرپ بار. شۇ 10 دانە ھەرپ بىلەن ئاندىن كېيىن ئىككىسىنىڭكى ئارىسىغا بۇ 10 دانە ھەرپنىڭ بىرسىنى ئەكىرىپ، يا ۋا، يا ۋاغا ئوخشايدىغان پە يا سۇممە دېگەن نەرسە ئەكىرىپ، ئاندىن كېيىن ئىككىنچىسى بىرسىگە ئەتىپ قىلىمىز. بۇنىڭكى مەقبۇل بولۇشىنىڭ شەرتى نېمە؟ قوبۇل قىلىپ، يەنى دۇرۇسكەن دېگەن شەرتى شۇكى بولغاي، شۇ بىرىنچى، ئىككىنچى جۈملىنىڭ ئوتتۇرىسىدا بىر جۇغلىغۇچى بىر تەرەپ بولۇشى كېرەك. جۇغلىغۇچى ئىللەت بولۇشى كېرەك. يەنى ئاپىرىپلا ئىككىنچى جۈملىنى، ۋاي، بىرىنچى جۈملىگە ئېراب ئورنى باركەن. ئورنى بولغاندىن كېيىن بايا ۋا كېپتۇ. ئاپىرىپ نېمە قىلمايمىز، يا ئەتىپ قىلمايمىز. جەزمەن ئىككىنچى جۈملە بىلەن بىرىنچى جۈملىنىڭ ئوتتۇرىسىدا ئىككىسىنى باغلايدىغان بىر ئالاقە بولۇشى كېرەك. ئالاقە بولسا ئاندىن چاتىمىز. ئۇ ئالاقە بولمىسا ئاپىرىپ مانامىز قىلغىلىچۇ بولمايدۇ دەيدۇ. بۇنىڭكى شەرتى بىرىنچى جۈملە ئىككىنچى جۈملىگە ئەتىپ قىلىشنىڭ شەرتى جەزمەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مەيلى قانداق بىر ئالاقە بولسۇن، جىھەت دېگەن شۇ. جۇغلايدىغان بىر تەرەپ. مەيلى تەزاد تەرەپتە بولسۇن ياكى ئەقلىي تەرەپتە بولسۇن، قانداق بىر تەرەپتە ئىككىسى ما يەرگە، ما يەرگە كېلىپ قالىدۇ دەپ ئاشۇنداق بىر توپ، جۇغلايدىغان بىر تەرەپ بولسا، ئانىڭدىن كېيىن شۇ ئىككىنچى جۈملە بىرىنچى جۈملىگە نېمە قىلىمىز؟ ئەتىپچۇ قىلغىلى بولىدۇ. بولمىسىچۇ؟ ۋاي، بۇ ئورنى باركەن، ماما مەپئۇل بولغاندىن كېيىن، ماما مەپئۇل، يا ئانداق مۇنداق دېگىلى بولمايدۇ. ما مەنىدە ئىككىسىنى ئوتتۇرا ئانى ئەتىپ قىلىمىز، جەزمەن ئىككى تەرەپنى جۇغلايدىغان مۇشۇنداق بىر نەرسىچۇ بولۇشى كېرەك. بولمىسا نېمە قىلغىلى بولمايدۇ ئۇنى؟ ئەتىپچۇ قىلغىلىچۇ بولمايدۇ دەيدۇ. مەسىلەن، زەيدۇن يەكتۇبۇ ۋە يەشئۇرۇ دەپتۇ. زەيد يازىدۇ، ئۇ زەيد ۋە شېئىر ئوقۇيدۇ دەپتۇ. ئەمدى زەيدۇن يەكتۇبۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ زەيدۇن يەكتۇبۇ يازىدۇ دېگەندىن كېيىن بۇ بىر جۈملە. بۇ جۈملە تۈگىدى. ۋە يەشئۇرۇ دېگەن نېمە؟ ئىككىنچى جۈملە. يەشئۇرۇ دېگەن بىلەن شېئىر ئوقۇيدۇ دېگەن گەپ. كىم؟ ئۇ زەيد دېگەن گەپ بولدى. ئەمدى بىرىنچى جۈملە بولغان، بىرىنچى كالامدا بولغان زەيدۇن يەكتۇبۇدا، زەيد دېگەن مۇبتىدا، يەكتۇبۇ نېمە؟ خەبەر. جۈملە خەبەر بولدى. جۈملە خەبەر بولغاندىن كېيىن بۇ ھەم جۈملە، ئەينى زاماننىڭ ئۆزىدە ھەم خەبەر. ھەم خەبەر. ھەم ئۇنىڭدىن كېيىن باز دەپ تەركىب ئېيتىمىز. ئۇنىڭدىن كېيىن يەنە يەكتۇبۇ پېئىل، ئۇنىڭكى تەھتىدىكى زىمىر. شۇڭا جۈملە نېمە بولىدۇ؟ پائىل زىمىر بولىدۇ. بۇ نېمە جۈملە نېمە بولدى بۇ؟ بۇ نېمە بولدى ئۇ؟ مانا جۈملە بولدى. بۇ يەردە ئىككى جۈملە بار مانىڭدا. ئۇنداق بولغاندىكىن يەشئۇرۇنىڭكى ئۆزىنى ۋاۋ ھەرپى ئەتىپ يەشئۇرۇ مەكتۇب، يەكتۇبۇ مەكتۇبۇن ئەلەيھ. بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئەتىپ قىلىمىز. زەيدكە ئەمەس. يەكتۇبۇغا ئەتىپ قىلىمىز. ئەتىپ قىلغاندىن كېيىن، ئەمدى بۇ يەردە ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى. ئەمدى يەكتۇبۇنىڭكى مەھەللىدە ئېرابى بار. نېمە؟ مەھەللىدە ئېرابى خەبەر. ئۇنداق بولغاندىكىن يەشئۇرۇ نېمە بولىدۇ؟ خەبەر بولىدۇ. قانداقكىن؟ يەكتۇبۇ زەيدتىن خەبەر بولغاندەك، يەشئۇرۇمۇ زەيدتىن نېمە بولىدۇ؟ خەبەرچۇ بولىدۇ. ھە، زەيد خەت يېزىدىغان ئادەمكەن. ھە، زەيد شېئىر ئوقۇيدىغان ئادەمكەن دېگەن خەبەر بەردى. يەنى مۇشۇنداقچۇ بولدى. ئەمدى بۇ يەردە ۋا ئەكېلىش ئارقىلىق بۇ يەردە ئەتىپ قىپتۇق. ئەتىپ قىلىش بۇ يەردە مەھەللە باركەن، لېكىن يەنە بىر شەرت قويغانتۇق. نېمە؟ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا جىھەتى جامى بولۇشى كېرەك. يەنى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا جۇغلايدىغان بىر ئالاقە بولىدىغان بىر نەرسە بولۇشى كېرەك دېدۇق. ئۇ قاۋۇل. مەسىلەن، يەكتۇبۇ دېگەن گەپ بىلەن يەشئۇرۇ ئىككىسىنىڭ ئالاقە بارمۇ؟ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بار. مانا، شېئىر ئوقۇغان ئادەم نېمە قىلىدۇ؟ ئاغزى ئوقۇش بىلەن بىللە خەت يازىدۇ. شۇ كىتاب يازىدۇ، يەنى. يەكتۇبۇ دېگەن گەپ، يازىدۇ دېگەن گەپ، خەتتە مۇنداق يازىدۇ دېگەن گەپ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مانا يېزىشتىن ئىبارەت بولغان بىر نېمە بار؟ كىچىككىنە چېتىقلىق بار. شۇڭا بۇ يەردە يەشئۇرۇنى يەكتۇبۇغا نېمە قىلىدۇ؟ ئاتىپقۇچۇ قىلىدۇ. ئەمما بۇ يەردىچۇ زەيدۇن يەكتۇبۇ ۋە يەكۇلۇ دېگەن دېگىلى بولمايدۇ. ئۇ ئەتىپ قىلغىلى بولمايدۇ. ئەمدى كېلىپ قالسىمۇ بىز نەھۋىدە توغرا ئەمدى. ئەمما بالاغەتتە توغرا ئەمەس. يەنى بالىغ ئادەم ئۆزى بۇنداق دېمەيدۇ. نېمە دەيدۇ؟ زەيد يېزىۋاتىدۇ ۋە يېۋاتىدۇ. دېسە ئىككى زىت. يېيىش بىلەن خەت يېزىش نېمە؟ ئىككى زىت. ھەم ئالاقىسىمۇ يوق بۇنىڭ. بۇ ئۇنداق كەلمەيدۇ ئەمدى. ئەمدى ياكى زەيدۇن يۇتى ۋە يەمنەئۇ دەپتۇ. زەيدۇن يۇتى ۋە يەمنەئۇ دەپتۇ. زەيد بېرىدۇ ئۇ زەيد ۋە توسىدۇ ئۇ زەيد دەپتۇ. دېسە، زەيدۇن يۇتى دېگەن نېمە؟ جۈملە. جۈملە زەيدۇن مۇبتىدا، يۇتى جۈملە خەبەر. يۇتى باز، پېئىل ۋە زىمىر پائىل. يەنى جۈملە، جۈملە بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن يۇتى ئايەتتىكى زەيدۇننىڭكى خەبىرى بولدى. مەھەللىدە نېمە بار؟ ئېرابتا ئورنى بار. خەبەرلىك، يەنى پەش ئوقۇلىدىغان. ئۇنداق بولغاندىن كېيىن يەمنەئۇ يۇتىغا نېمە قىلدۇق؟ ئەتىپ قىلدۇق. ئەتىپ قىلغاندىن كېيىن، يەنى دېمەك، يۇتى زەيدۇننىڭكى خەبىرى بولغاندەك، يەمنەئۇ ئۇنىڭ خەبىرى بولدى. خەبىرى بولدى. بۇنىڭ مەھەللى نېمە دەيمىز ئۇنى؟ پەش دەيمىز. بۇ ناھايىتى جىق ئۇچرايدۇ. مەھەللى پەش، مەھەللى نېمە؟ زېر، زېۋەر دەيدىغان گەپ بار. لەپزىيدە چىقمايدۇ بۇ. چۈنكى مەبنىي دېدۇق ئۇ يەردە. ئەمدى ئۇنىڭدىن كېيىن يەمنەئۇنى يۇتىغا ئەتىپ قالغاندىن كېيىن، يەنى دېمەك، يۇتى زەيدنىڭ خەبىرى بولغاندىن كېيىن، يەمنەئۇ زەيدنىڭ خەبىرى بولىدۇ. ئەمدى يۇتىغا بەرگەن ھۆكۈمنى، ئۇنىڭغىچۇ زەيدكىچۇ بەرگەن ھۆكۈمنى يەمنەئۇغىمۇچۇ بېرىمىزكى، ھە، زەيد ئۇنىڭ بەرسە، بەرگەندەك زەيد ئۇنىڭ نېمە قىلىپ توسالايدىكەن؟ مۇنداق ئادەمكەن دېگەن گەپ بولدى. ئەمدى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئالاقە جىھەتى جامى قاۋۇ. جىھەتى قاۋۇ، جىھەتى جامى قاۋۇ دېسە، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى جۇغلايدىغان بۇ نېمە؟ ئالاقە، ئىككىسى بىر يەرگە بەردى، توسىدۇ دېگەن گەپنىڭ ئوتتۇرىسىدىكى ئالاقە، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى ئالاقە زىتلىق. نېمە قىلىدۇ؟ بەردى، بېرىدۇ دېگەندىكى نېمە دېگەن گەپ؟ ئۇنىڭ قارشىسى ئادەم ئەقىل دەرھال كېلىدىكى، ھە، بەرمەيدۇ دېگەن گەپچۇ كەلدى. شۇ ئېتىبار بىلەن شۇڭا يەمنەئۇنىڭكى ئۆزىنى يۇتىغا نېمە قىلىمىز؟ ئۇ يەردە زىت بولسىمۇ، زىتلىق نېمە بىر نەرسىنىڭ ئالاقىسى بولىدۇ. ئالاقىسى بولغاندىن كېيىن بۇ ئېتىباردا ئانىغا نېمە قىلدۇق؟ بۇنى يەمنەئۇنى يۇتى دېگەن خەبەر جۈملىگە ما نېمىنىچۇ، ما جۈملىچۇ ئەتىپ قىلدۇق. مۇشۇنداق جامىچۇ بولۇشچۇ كېرەك. مۇشۇنداق شەرت بولۇشى كېرەك. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ۋەسىلچۇ دەيمىز. شۇ جەھەتتىن، شۇ جەھەتتىن نېمە جەھەتتىن؟ شۇ ئىككى جۈملىنىڭ ئوتتۇرىسىدا جىھەت جۇغلاپ تۇرىدىغان جىھەتى جامى بولۇشى كېرەك دېگەنلىك جەھەتتىن ئەيىبلاندى ئەبى تاممامدەك ئاشۇ شائىر ئادەمگە، شۇ شائىر ئادەمنىڭ سۆزىچە ئەيىبلاندى. مۇشۇ ئەبۇ تاممامدەك مۇشۇنداق شائىر بولغان ئادەمنى مۇنداقمۇ شېئىر ئېيتامدۇ يا؟ بۇ توغرا بولدىمۇ دەپ شۇ ئەيىبلاندى. نېمە دېدى بۇ ئادەم؟ نېمە دېگەنتى؟ لا ۋەللەزى ھۇۋە ئالىمۇن ئەننەن نەۋا سەبىرۇن ۋە ئەننە ئەبەل ھۇسەينى كەرىمۇن دەپتۇ. ئەمەس، ئاللا بىلەن قەسەمكى، ھەي، ئادەم ئۇنداق ئەمەس. ئاللا بىلەن قەسەمكى، ئۇ ئادەم بىلگۈچىدۇر. يەنى ئۇ ئادەم نېمە قىلدى دەيدۇ، ئۆزى داڭلاۋاتقان بىر ئادەم بار. بىر ئۈستىگە كەپ قاتقان. بۇ ئادەم بىلىدۇ. نېمىنى؟ جەزمەن ئايرىلىپ كېتىش. نەۋا دېگەن، ياخشى كۆرۈشكەن ئادەمنىڭ ئىككىسى ئوتتۇرىسىدا ئايرىلىپ كەتكەن پىراق مەنىسى ئۆزى نەۋا دەيدۇ. جەزمەن مانا ئاشىق مەشۇق ياكى مەھبۇب، نېمىدىن ئايرىلىپ كېتىشنىڭ ئۆزى نېمىدۇر؟ ئۇ زەھەردۇر. سەبىرۇن دېگەن نېمە؟ زەھەر. بۇنى بىلىدۇ دەيدۇ ئۇ ئادەم. بۇنى بىلىدۇ. ھەي، ئۇنداق ئەمەس، ئۇنداق بىلمەيدۇ، ئۇنداق دېمەڭلار، جەزمەن بىلىدۇ بۇ. ۋە يەنە شۇنى بىلىدۇكى، جەزمەن ئەبا ھۇسەين ئېسىل ئادەمدۇر دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىكىن ئەسلىدە ۋە ئەننا ئەبا ھۇسەين كەرىمۇن دېگەن بۇ ئالىمۇن ئەننە نەۋا دېگەن، ئەننە نەۋا دېگەن نېمە جۈملە ئىدى. بۇنىغا ئاپىرىپ ۋە ئەننە ئەبەل ھۇسەين مانىغا نېمە قىلدى؟ بۇ ئەبۇ تامام ئەتىپ قىلدى. بۇ نەھۋى توغرىسى توغرا، ئۇ ھېچقانداق چاتاق يوق. لېكىن بالاغەت دەرىجىسىدە بۇ توغرا ئەمەس. نېمىشقا؟ پىراقنىڭكى ئۇ زەھەر بولۇشى بىلەن ئەبا ھۇسەين دېگەن ئادەمنىڭكى ئېسىل بولۇشى ئوتتۇرىدا ھېچقانداق ئالاقە يوق. يەنى جىھەتى جامى يوق. بۇ نېمە بوپتۇ؟ ئاشىق بولغان ئادەم ئايرىلىپ كېتىپ، ئۇ زەھەرگە ئايلانغان بولسا، يەنە بىر ئادەم قوپۇپ، ئەبا ھۇسەين دېگەن ئېسىل بولغان بولسا، بۇ ئىككىسى ئوتتۇرىدا ئالاقە يوق. ئالاقە بولغان ھېچ جۇغلايدىغان بىر نېمە يوق. بولمىغاندىكى كۆردۈڭمۇ ئەبا تامام دېگەن شۇنداق بالاغەت پاساھەت ئادەمنىڭكى ئىمامى تۇرۇپ، مۇشۇنداق گەپنى قىپتۇ دەپ خەق تەرەپتىن تەنقىد ئۇچراپ كەتتى دەيدۇ. مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. شۇڭا بىز قۇرئان ۋە ھەدىسنى چۈشىنىشتە، مانا ئەتىپمۇ ياكى شۇڭا تەركىب قويۇشتا مۇشۇنداق تەركىب قويىدۇ. ۋاۋ ھەرپ پەتىپە دەيمىز. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ ئاشۇ تەپسىردىن بار، ھەدىستىن بار، باشقا كىتابلاردىن دېيىلىدۇ. ئىستىناپ دەيدۇ. ئىستىناپ دېگەن نېمە گەپ؟ ئەتىپ دېگەن بولسا، مانىكى جۈملىنىڭ ئۆزىنى يۇقىرىغا ئەتىپ قىلساق، يۇقىرىقى ئەتىپ قىلغان، ئاشۇ كالامنى، جۈملىنىڭ ئۆزى قانداق بولغان بولسا، مانا شۇ ھۆكۈم بەرگەن، شۇ چېتىقلىق بولىدۇ. ئايرىم بولمايدۇ. ئەمدى ئىستىئناپ دېگەن نېمە گەپ؟ ئىستىئناپ دېگەن گەپنىڭ ئۆزى، ما گەپ يۇقىرىدا ئايەت تۈگىدى، ما يېڭى گەپتىن باشلىدۇق. بۇنىڭ ئەتىپ ئەمەس دېگەن گەپ بولىدۇ. ئۇنى ئاللا ئايرىم نېمە قىلىمىز، شۇ چاغدا ھۆكۈمچى قىلىمىز. شۇ ئىستىئناپ دەپ گەپ چىقىشى شۇ. خوش، بۇ گەپ نېمە قىلدى ئەمدى؟ ئۇنىچۇ تۈگىدى. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، ئۇنداق نېمە بولمىسا، ئۇنداقچۇ بولمىسا. يەنى قانداق بولماپتۇ؟ يەنى ئەۋۋالقىسىنىڭكى ئۆزىدە، ئەۋۋالقى كالام جۈملىنىڭ ئۆزى، جۈملىدە مانا بىر ئېرابتا مەھەل باركەن. مەھەل بولغان بولسا، ئۇ چاغدا ئەتىپ قىلغان بولدۇق. ئەگەر ئەۋۋالقىسى نېمە يوق، ئىككىنچى جۈملىنىڭكى، ئەۋۋالقى كالامنىڭ ئۆزىدە، ھېلىقى كالامدا بىر ئېرابنىڭ ئورنى يوق. ئۇندا نېمە يوق؟ ئورنى يوق. ئۇنداق بولسا قانداق قىلىۋاتىمىز ئۇنى؟ ئايرىۋېتىلىدۇ، ئىككىنچى جۈملىنى بىرىنچى جۈملىدىن ئايرىۋاتىمىز. ئۇ يەردە ئەتىپ قىلىپ كەلتۈرمەيمىز. نېمە قىلىپ كەلتۈرمەيمىز؟ ئەتىپ قىلىپ كەلتۈرمەي، يا ۋاپانى كەلتۈرمەيلى، ئايرىمچۇ، مۇشتاقچۇ قىلىمىز. ئۇنىڭ ئالاقىسىچۇ بولىدۇ، دەيدۇ. مانا ئاللا تائالانىڭكى، «وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ. اللَّهُ يَسْتَهْزِئُ بِهِمْ وَيَمُدُّهُمْ فِي طُغْيَانِهِمْ يَعْمَهُونَ» دېدى. مانا مۇشۇنىڭدا ئاللا تائالا مۇناپىقلارنىڭ سۈپىتىنى تەسۋىرلەپ شۇنداق دەيدىكى، قاچانكى خالىي بولسا بۇ مۇناپىقلار ئۆزىنىڭكى شەيتان باشلىقىنىڭ قېشىغا. ئۆزى شەيتان قېشىغا قېشىپ بىر خالىي بولۇپ، ئاشۇ ئىككىسى ئايرىم كەلگەن ۋاقىت نېمە دەيدۇ ئۇلار؟ ئۇلار دەيدىكى، جەزمەن بىز سىلى بىلەن بىللە. ۋاي، ئۇ يەرگە بېرىپ مۇنداق قىلىپ، سىلى بىلەن بىللە جۇمۇسا، بىز ھېچقانداق چاتاق يوق دەپ، يۈز كۆزىنى پۇتىغا تازىم قىلىپ، سۆيۈپ، مۇشتاق يالاپ، مۇشتاقچۇ قىلىپ كېتىدۇ دەيدۇ مۇناپىقلار. «إِنَّا مَعَكُمْ»، سىلى بىلەن بىز بىللە. «إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ». بىز نېمە قىلغۇچى؟ بىز زالاڭ قىلغۇچى، بىز ئۇنى مازاق قىلىپ، ئەخمەق قىلىپ، زاڭلىپ ئاشتاق قىلىۋاتىمىز. ئۇ يەرگە بېرىپ ناماز ئوقۇپ بېرىپ، ۋاي نېمىسى ماقۇل دەپ، ۋاي قورال ساڭا ماقۇل دەپ، مۇجاھىد دەپ ئاشتاق قىلىپ بەرگىنىمىزنى بىز ئۇلارنى زاڭلىق قىلىۋاتىمىز. باشلىق. بىز نېمە قىلىمىز؟ يا، بۇ، بىز ئۇلار بىلەمەس، ئۇنداق دەپ قالسا بولمايدۇ. بەزى ۋاقىت مۇنداق نېمىگە چىقىپ قالىمىز؟ نامايىشقا يا قورال كۆتۈرۈپ مۇنداق چىقىپ قالىمىز. ئۇنداق ۋاي مۇشۇ ئۆتۈپ كەتتى دېمىسىلەر. بىز سىلى بىلەن بىللە، بىز ئۇنى مازاق قىلىپ ئۇقمىغاندىن، دۆت بولغاندىن كېيىن مۇشۇنداق قىلىمىز دەيدۇ. مۇناپىقنىڭ نېمىسى شۇ. مۇناپىقلىق شۇ ئەمدى. ئاللا تەسىر قىلىۋاتىدۇ. دېگەندىن كېيىن نېمە دەيدۇ ئاللا تائالا بۇلارغا رەددىيە بېرىپ؟ «اللَّهُ يَسْتَهْزِئُ بِهِمْ». مانا بۇلار زاڭلىق قىلىش داۋاملىق بولغان بولسا، ئاللا تائالا بۇلارنى زاڭلىق قىلىدىكى، زاڭلىق قىلىش شەكلى نېمە؟ داۋاملىق يېڭى-يېڭى بىر شەكىلدە زاڭلىق قىلىدۇ. شۇ نېمە؟ يېڭىلىدىغان ھالەتتە، ئوخشىمىغان بىر شەكىلدە، مۇشۇنداق ئۇقماي، بىلمىگەن ھالەتتە مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ مانا زاڭلىق قىلىدۇ، دەپ ئاللا تائالا نېمە قىلدى؟ بۇ يەردە مۇشۇ گەپنى شۇ دېدى. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزىدە ئەمدى ئەتىپ قىلىنمىدى. «اللَّهُ يَسْتَهْزِئُ بِهِمْ»نى، «اللَّهُ يَسْتَهْزِئُ بِهِمْ»، يەنى «اللَّهُ يَسْتَهْزِئُ بِهِمْ»نى بۇ يەر ئەتىپ قىلىنمىدى. «وَاللَّهُ يَسْتَهْزِئُ» دېمىدى. نېمىگە؟ «إِنَّا مَعَكُمْ»غا. «إِنَّا مَعَكُمْ» نېمە قىلمىدى؟ بۇنى ئەتىپ قىلمىدى. ئەمدى نېمىشقا ئەتىپ قىلمىدى؟ ئەمدى «إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ»غۇ زادى ئەتىپ قىلغىلى بولمايدۇ. چۈنكى ئۇ «إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ» مۇناپىقنىڭ سۆزى. ھەم «إِنَّا مَعَكُمْ» ئەتىپ قىلغان ۋاقتى ئۆزىدە يەنە مۇناپىقنىڭ سۆزى بولىدۇ. يەنە «إِنَّمَا نَحْنُ»، يەنى تەكىت، ئۇمۇ مۇناپىقنىڭ سۆزى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا «اللَّهُ يَسْتَهْزِئُ بِهِمْ»نى «إِنَّا مَعَكُمْ» دېگەن بۇ جۈملىگە ئەتىپ قىلمىدى. نېمىشقا؟ چۈنكى بۇ «اللَّهُ يَسْتَهْزِئُ بِهِمْ» دېگەن گەپ مۇناپىقلارنىڭ نېمىسىدىن ئەمەس، سۆزىدىن ئەمەس. مۇناپىقنىڭ سۆزى نېمە دېدى؟ «قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ». ئىككى گەپ مۇناپىقنىڭ سۆزى. «اللَّهُ يَسْتَهْزِئُ»چۇ، ئۇ مۇناپىقنىڭ سۆزى ئەمەس. مۇناپىقنىڭ سۆزى بولمىغاندىكىن، ئايەدە «قال»نىڭكى مەقۇلى بولغان، «إِنَّا مَعَكُمْ» مەقۇلتى. ئۇنداق بولغاندىكىن بۇ «اللَّهُ يَسْتَهْزِئُ» ئۇ نېمىنىڭ، «قال»نىڭ مەقۇلى بولمىغاندىكىن، شۇڭا بۇ يەرگە مەقۇل دەپ ئېراب بار، «قال»نىڭكى مەقۇلى بولغاندىكىن، مەپئۇل بولغاندىكىن. بۇ يەر مەپئۇل بولسىمۇ، لېكىن «اللَّهُ يَسْتَهْزِئُ» ئۇنىڭغا ئۇنداقچۇ قىلغىلى بولمايدۇ. قىلغىلى بولمىغان شۇڭا ئاللا تائالا بۇ يەردە «وَاللَّهُ» دېمەي، «اللَّهُ يَسْتَهْزِئُ بِهِمْ» دەپ ئەتىپچۇ قىلمىدى دەيدۇ. ۋە ئەلەسسانى. مانا مۇشتاقچۇ قىلىمىز. شۇ ئەتىپ كەلمەسلىك سەۋەبچۇ مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. ئىككىنچىسىگە بىنائەن. ئەمدى يەنە ئەتىپ قىلىنمىدى. وعلى الثاني. ثم. ۋە سانى دەيدۇ. مەنقۇل ئەمەس. ئەمدى ئىككىنچىسى تەقدىرگە بىنائەن. ئەگەر ئىككىنچى تەقدىرگە بىنائەن بىز نېمە قىلىپ قالساق، ئەتىپچۇ قىلىپ قالساق. نېمىدە؟ بۇ ئەۋۋەلكى جۈملىدە، نېمىدە؟ ئەۋۋەلكى جۈملىدە ئېرابنىڭ ئورنى بار دېگەن ئاشۇ گەپكە ئاساسەن، ئاللاھۇ يەستەھزىئۇ بىھىمنى بىز نېمە قىلىپ قالساق، ئەگەر مەقسەت قىلىنسا، مانا شۇ ئاللاھۇ يەستەھزىئۇ بىھىمنى شۇ ئاشۇنىڭغا چىگىشكە، يەنى ئىننا مەئەكۇمنىڭكى چىگىپ، ئاشۇ ئەكىرىشنى مەقسەت قىلىپ قالساق، ئۇ چاغ ئۆزى مانا ئەتىپ قىلغۇچىنىڭكى مەنىسىگە بىنائەن ۋادىن باشقا، ئۇ چاغ ئۆزى نېمە قىلىمىز ئۇنىڭغا، ئۇنىچۇ نېمە قىلىمىز، ئۇنى ئەتىپچۇ قىلىمىز. ئەمدى ئىككىنچىسىگە بىنائەن، ئۇنىڭدا ئەۋۋەلقى ئېرابچۇ يوق. ئېراب يوق بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە ئۇنى ئەۋۋەلقى ئېراب يوق. ئېرابتا نېمە يوق؟ ئورنى يوق. مەقۇلچۇ قىلغىلى بولمىدى. ئەمما يەنە ئۇنىڭغا بىر ئالاقە بار. ئالاقە بولغاندىن كېيىن ئۇ چاغ ئۆزىدە قانداق قىلىمىز؟ ئىككىنچىسىگە، يەنى ئەۋۋەلقى جۈملىدە ئېرابتا ئورنى يوق. مۇشۇنداق بولۇپ، ئىككىنچى جۈملە كەلگەن بولسا، ئۇ چاغ ئورنى يوقكەن. بۇ چاغ ئۆزىدە يەنە ئىككىنچى جۈملە ئەۋۋەلقى ئالاقە باركەن. ئالاقە بولغان بولسا، ئەگەر شۇ ئىككىنچى جۈملە ئەۋۋەلقى جۈملىگە چىگىدىكەنمىز، مانا ۋادىن باشقا نەرسە كەلتۈرۈپ، ۋادىن باشقا نەرسە كەلتۈرۈپ، ئاندىن كېيىن بۇنى ئەۋۋەلقى نېمە قىلىدىكەن، چىگىدىكەنمىز. ئۇ چاغ قانداق قىلىدۇ؟ ئەتىپ قىلىنىدۇ. شۇ ئىككىنچى جۈملە ئەۋۋەلقىسى نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ شۇ ۋادىن باشقا بولغان نەرسىنى ئەتىپ قىلىش ئارقىلىق مۇشۇنداقچۇ كەلتۈرىمىز دەيدۇ. ئۇ چاغ ئۆزىدە ئېرابتا نېمە بولمايدۇ؟ ئۇ چاغ ئۆزىدە ھۆكۈمدىچۇ، ئەتىپچۇ بولمايدۇ. مانا، دەخەلە زەيدۇن فەخەرەجە ئەمرۇن ياكى سۇممە خەرەجە دەپتۇ. ئەمدى زەيد چىقىپ كەتتى، ئۇنىڭدىن كېيىن ئەمرچۇ كىردى دەپتۇ. دېگەننىڭ ئۆزىدە بۇ يەردە ئەمدى زەيدنىڭكى چىقىشى دېگەن گەپ، خەرەجە ئەمرۇن دېگەن گەپنىڭ ئۆزى دەخەلە دېگەن زەيدۇن بىلەن بىر نېمىدۇ، ئېرابتا بۇنىڭ ئالاقىسى يوق. بۇ يەردە خەرەجە ئەمرۇن بىلەن دەخەلە زەيدۇننىڭ ئىككىسىنىڭكى ئېرابتا ئورنى يوق، ھەم دەخەلە زەيدۇننىڭ ئۆزىدىمۇ. ئۇنداق بولغاندىكىن خەرەجە ئەمرۇننى ئۇ يەر ئەتىپ قىلغىلى بولمايدۇ. ئەمما شۇنداقمۇ ئەتىپ قىلغىلى. ئەمدى دەخەلە زەيدۇن ۋە خەرەجە دېگىلى بولمايدۇ. ئۇنى بىر يا بىرىنچى جۈملە بولغان دەخەلە زەيدۇنمۇ تا، دەخەلە زەيدۇننىڭ ئىچىدىكى جۈملىنىڭ ئىچىدە، مەسىلەن، زەيدۇنغا بۇ خەرەجەنى ئەتىپ قىلغىلى بولمايدۇ. ئەتىپ قىلغىلى بولمىغاندىن كېيىن، ئەتىپتىن ۋادىن باشقا پانى ئەتىپ قىلىدىكەن، ئەمما ئالاقىسى باركەن. قانداق ئالاقىسى باركەن؟ مەسىلەن، زەيد ئاخۇن چىقىپ بولغاندىن كېيىن ئەمر ئاخۇن چىقىپتۇ دەيدىغان مۇنداق ئىش بولغان بولسا، ئۇ چاغ ۋانى ئەكەلمەي، ۋادىن باشقا بولغان، يا قانچىلىك چىقىپتۇ، يا ئاخىرىدا چىقىپتۇمۇ، ياكى بىرەر سائەتتىن كېيىن چىقىپتۇ، مەسىلەن، سۇممە، يا قانداق چىقىپتۇ دېگەندەك بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋادىن باشقا، مانا ۋادىن باشقا يا پانى ياكى سۇممىنى ياكى ھەتتا دېگەندەك مۇشۇنداق ھەرپ ئەتىپنى ئەتىپ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ جۈملىنى يۇقىرىغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا باغلايمىز. بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى باغلايمىز دەيدۇ. ياكى دەخەلە زەيدۇن سۇممە خەرەجە دەيدۇ. خەرەجە ئەمرۇن دەيدىغان گەپ. ئاندىن نېمە قىلىمىز؟ سۇممە خەرەجە ئەمرۇننىكى، دەخەلە زەيدۇنغا ھېچقانداق بىر ئېراب ئورنى يوق. ئۇنىڭ نېمىسى يوق ئۇنىڭدا؟ مەھەللىمۇ يوق. مەھەللە يوق بولغاندىن كېيىن ئەمما ئالاقىسى بار. خەرەجە نېمە ئۇ؟ ئەمرۇن بىلەن دەخەلە زەيدۇننىڭ ئالاقىسى بار. چۈنكى زەيد چىقىپ كەتتى، كىردى، ئەمر ئاخۇن چىقىپ كەتتى دېگەن ئىككىسى ئوتتۇرىدا دۈشمەنلىك بار ئوخشايدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئىشتىراك بىر ئورنى بولمىغاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا ئاندىكى پانى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئەكىرىپ، ئۇنىڭدىكى پانى تەقىب بولۇپ، ئاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئەمر ئاخۇن چىقىپتۇ دەپ مۇنداقچۇ دەيمىز دەيدۇ. قاچانكى مەقسەت قىلىنسا تەقىبنى، پانى دەيمىز ياكى مۆھلەتنى، بىر ۋاقىت، يەنى ئازراق ۋاقىت ئۆتتى دېگەننى ئىرادە قىلساق، ئۇ چاغ نېمىنى؟ سۇممىنى. مۇشتاقچۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. مۇشتاقچۇ نېمە قىلىمىز ئۇنىڭدا؟ مۇشتاقچۇ قىلىمىز. ئەمدى خوش، بىرىنچى جۈملە بىلەن ئىككىنچى جۈملىنىڭكى ئوتتۇرىسىدىكى مانا ئەتىپ قىلىشتىكى بولغان ئالاقىنىڭكى نېمىسى ئىككى خىلكەن. بىرسى، ئىككىنچى جۈملە، بىرىنچى جۈملىدە، ئىككىنچى جۈملىنىڭكى ئورنىدا بىر مەھەل باركەن. مەھەل بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن ئىككىنچى جۈملە بىرىنچى جۈملە ئەتىپ قىلىدىكەنمىز. ھەم ئەتىپ قىلغان ۋاقىتتا جەھەتتە جامى بولۇشى كېرەككەن. ئەمدى يەنە بىرسى ئەتىپ قىلىشنىڭ ئۆزىدە، يەنە بىرسىدە، ئەمما ئەۋۋالقى جۈملىنىڭكى ئۆزىدە، ئىككىنچى جۈملىنىڭكى ئۆزىنى ئەتىپ قىلىمىز دېسەك، ئۇ يەردە ئەۋۋالقى جۈملە ئورنى يوق. لېكىن ئۇ يەردە ئەمما ئىككىسىنىڭ ئوتتۇرىدا ئالاقە بار. ئالاقە نېمە؟ بىرىنچى جۈملىدىكى باشتا قىلدى، ما كېيىن كەلدى، يا مۇنداقراق كەلدى دېگەن بىر ئالاقە بار. ئالاقە بولغان بولسا، ۋادىن باشقا، ۋادىن باشقا، سۈممە ياكى پانى مانا كەلتۈرۈش ئارقىلىق نېمە قىلىدىكەنمىز ئۇ چاغىمىزدا؟ بۇنىچۇ ئەتىپچۇ قىلىدىكەنمىز. بۇنىڭ بىلەن بىرىنچى جۈملىنى ئىككىنچى جۈملىگە ئەتىپ قىلىشنىڭ ئىككى تەرىپى بار. مۇشۇنىڭ ئۈچۈن قىلدۇق ھازىر ئەمدى ئۇقتۇق. ئەمدى ۋە ئىللا. ۋە ئىللا نېمە؟ ۋە ئەگەر بولمىسا، نېمە بولمىسا؟ ۋە ئىللا دېگەن گەپ ئاشۇ. ئىمما ئەن يەكۇنە مەھەللۇ مىنەل ئىراب دېگەن گەپ نېمە؟ ئەتفى. ۋە ئەگەر ئۇنداق ئىرابتىن ئورۇن بولسا دېدى. ياكى ئورۇن بولمىسا دېدى. ۋە ئەگەر ئىرابتىن ئورۇن بولماپتۇ. مەسىلەن، ئىككىنچى جۈملىنىڭكى، بىرىنچى جۈملىنىڭكى ئىرابتىن ئورۇن يوق ئىكەن. ئورۇن نېمىسى ئىكەن؟ ئىككىنچى جۈملىنى ئەكىرىپ ئۇنى ئەتىپ قىلساق، بىرىنچى جۈملىگە ھېچقانداق ئورۇن يوق. يا ئۇنى بىر ئامىل بىناسى بولماپتۇ. بولمىغان بولسا، ئۇ چاغدا قاراپ باقىمىز. ئۇ چاغدا نېمە قىلىپ باقىمىز؟ قاراپ چىقىپ باقىمىز. ئەگەر بولۇپ قالسا، بىرىنچى جۈملىگە بىر ھۆكۈم بولۇپ قالسىكى، ئۇنى ئىككىنچى جۈملىگە بېرىشنى مەقسەت قىلماپتۇ. ئەمما بىرىنچى جۈملىدە بولمىسا ھۆكۈم بار. شۇ ھۆكۈمنىڭ ئۆزى ھۆكۈم بار. ئەمما شۇ ھۆكۈمنىڭ ئۆزى ئىككىنچى جۈملىگە بېرىشنى مەقسەت قىلماپتۇ. مەقسەت قىلمىسا قانداق قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇنى پەسىل قىلىش ۋاجىپ. قانداق قىلىمىز ئۇ چاغدا؟ ئايرىمچۇ ئەكىۋاتىمىز. ئەتىپچۇ كەلتۈرمەيمىز. دەيدۇ ئەمدى. ئۇنى نېمە قىلمايدىكەنمىز؟ ئەتىپچۇ كەلتۈرمەيدىكەنمىز. دەيدۇ. مانا قانداق؟ ۋە ئىزا خەلەۋ دېگەن ئايەتكىچۇ ئوخشىغان. ۋە ئىزا خەلەۋ دېگەن ئايەتنىڭ ئۆزىدە ئاللاھۇ يەستەھزىئۇ بىھىمنىڭكى ئۆزىنى، بولمىسا يۇقىرىقى ھەر جۈملە بار. ئاشۇ ئەتىپ قىلساق قال مەقۇلنىڭكى نېمىسى بولىدۇ؟ قالۇ ئىننا مەئەكۇم دېگەن ئايەتكە ئەتىپ قىلساق بولىدۇ. ئۇ يەردە ئورۇنچۇ بار. ئورۇنچۇ بار. لېكىن ئۇ ۋە ئىزا خەلەۋ ئىلا شاياتىنىھىم دېگەن، قالۇ ئىننا مەئەكۇم دېگەن، ئىننا مەئەكۇمنىڭ ئۆزىنىڭكى ھۆكمىنىڭكى ئۆزىنى ئاللاھۇ يەستەھزىئۇ بىھىم دېگەن بېرىشكە بىز نېمە قىلمىدۇق؟ نىيەتچۇ قىلمىدۇق. قىلمىغاندىكىن نېمىشقا؟ مۇناپىقنىڭ سۆزى ئەمەس دەپ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن بۇنى ئاشتاق مەقسەت بولغاندىكىن ئاللاھۇ يەستەھزىئۇ نېمە قىلىپ كەلتۈردۇق ئۇ يەردە؟ پەسىل قىلىپچۇ كەلتۈردۇق. مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇ يەردە پەسىل قىلىپچۇ كەلتۈرىمىز. دەيدۇ. مانا ئەتىپ قىلىنمىدى. ئاللاھۇ يەستەھزىئۇ بىھىمنى قالۇغا. شۇنداقمۇ قالۇغا نېمە قىلمىدى؟ ئۇنىڭ ئۈچۈن ئەتىپچۇ قىلىنمىدى. ئىزا خەلەۋ ئىلا شاياتىنىھىم قالۇ دەيتتى. ئۇلار ئۆزىنىڭكى شەيتان باشلىقلىرىنىڭ قېشىغا كەلسە، نېمە دەيدۇ ئۇلار؟ دەيدۇ. دېگەنگىچۇ ئەتىپ قىلىنىدۇ. چۈنكى دەيدۇ دېگەنگە ئەتىپ قىلساق، ئۇلار ئۆزى شەيتانلىرىنىڭ قېشىغا كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا نېمە بولىدۇ؟ ئۆزى شەيتاننىڭ قېشىغا كەلگەن ۋاقتى ما گەپنى دەيدۇ، يەنە ئاللا ئۇلارنى زاڭلىق قىلىدۇ دەيدۇ دېگەن گەپ بولىدۇ. لېكىن ئاشۇ گەپنىڭ ئۆزىنى ئورتاقلىشىش ئىرادە قىلمىغاندىكىن، بۇ ئايرىم بىر گەپ بولغان، شۇڭا ئاللاھۇ يەستەھزىئۇ بىھىمنى ئانىغا نېمە قىلمىدۇق، ئۇنىڭغا ئاتىپچۇ قىلمىدۇق. نېمىشقا؟ تا شۇكى ئورتاق بولۇپ قالمىسۇن، شۇ ئىككىنچى جۈملە بىرىنچى جۈملىگە خاس بولۇشتا زەربكە. زەرب قاۋۇ، قالۇ ۋە ئىزا خەلەۋ ئىلا شاياتىنىھىم. ئۆزىنىڭ شەيتانلىرىنىڭ قېشىغا خالىي بولسا دېگەن، ئايرىم بىر يەرگە كىرسە، كىرگەن ۋاقتى ئۆزىدە ما گەپنى دەيدۇ دېگەندىكىن، ئاندىن ئۇنىڭدىن ئاللا شەيتانلار ئۆزىنىڭ باشقا كىرگەن، قېشىغا كىرگەندىكىن دېگەن زەربكە قايتىپ قالىدۇ. ئەگەر ئانىڭ قىلساق. ئۇ ئاللا، مانا ئاشۇ شەيتانلارنىڭكى باشقا كىرگەندىكىن، مۇناپىقلارنىڭكى شەيتان قېشىغا، باشقا شەيتاننىڭ قېشىغا كىرگەندىكىن، ئۇلار مۇناپىق مۇشۇ دەيدۇ دېگەندىكىن، ئاللانىڭ زاڭلىق قىلىشىمۇ، ئاشۇ شەيتانلار، ئاشۇ مۇناپىقلار شەيتاننىڭ باشقا كەلگەندىكىن ئاندىن زاڭلىق قىلىدۇ دېگەن گەپ بولۇپ قالىدۇ. بۇ يەر مۇقەييەتچۇ ئەمەس. ئاللا داۋاملىق يېڭىدىن يېڭى نېمە قىلىپ تۇرىدۇ؟ زاڭلىق قىلىپ تۇرىدۇ دېگەن گەپ. شۇ بۇ يەردە نېمە قىلمايمىز ئۇ چاغىمىزدا؟ بۇنىڭچۇ، ئىككىنچى جۈملىنىڭكى ئۆزىنى، ئاللاھۇ يەستەھزىئۇ قالۇ دېگەن گەپنى نېمە قىلمايمىز؟ ئۇنىڭغا ئەتىپچۇ قىلمايمىز. ئۇنى مۇشۇنداق پەسىل قىلىپ كەلتۈرۈشىمىز، ھەرپنىڭ ئەتىپىنى كەلتۈرمەي، بۇ چاغنىڭ ئۆزى نېمە؟ ۋاجىپ. دەيدۇ ئەمدى. ۋە ئىللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.